السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد جلیل، تساں دے یوٹیوب چینل میرے اپݨے ناں دا۔ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسن، ٹھیک ٹھاک ہوسن۔ اللہ دے کرم نال اور فضل نال اڄ ولاگ کرنے ہیں شروع۔ ٹائم تھیندا پئے ہیں وقت 11 وڄ تے 23 منٹ دا۔ دھپ جیڑھا نا ہیں ٹائم ٻہوں کافی تھیندی پئی ہے، کݙا کے اکھیں نہیں بھلیندیاں، اتنا دھپ ہے۔ جیڑھا نا اتھاں ٻہوں گرمیاں آ ڳئن۔ سویلے ہی میں اساں جیڑھا نا کم تے وی ویندوں، سویلے کوئی کپڑا وغیرہ کائنی سے پیندے، کافی دھپ تہاکوں نظر وی آندی پئی ہوسی اتے سامݨے، کافی دھپ ہے۔ اور جیڑھا نا اڄ ہک چھٹی دا ݙینہوار ہے پیا، اتوار ہے۔ اتھاں جیڑھا نا سب کوں چھٹی ہوندی ہے اتوار آلے ݙینہوار۔ سارے رکشے وی نکمے کھڑن تھئے، اساں وی خود وی نکمے ہوں، ٹائم کافی تھیندا پئے نکمے ہوں۔ جیڑھا نا میں کہ تھوڑی جئی واک وی تھی ونڄے اور جیڑھا نا ویوریں کوں وی سلام دعا تھی ونڄے۔ انہیں کوں وی ݙسا ݙیوں اڄ چھٹی ہے، گھر ہوں، اساں کݙیں کم تے کائنی سے ڳئے۔ انشاءاللہ جتھاں چکر لڳا تہاکوں چکر وی لویسوں اساں بھراویں کوں۔ اڄ چکر دا موڈ بݨدا پئے چھوکریں دا، انشاءاللہ چھوہر نویں جیڑھے پنجاب کنے آئے او وی آہدے پئن یار ڄلوں سی ویو تے سمندر تے گھم آؤں۔ اساں چھوکریں رکشے آلے کوں آکھ ݙتے سے، رکشے آلے جیڑھا نا کم کرے ہݨ میرے خیال ہے ولسن۔ ول انشاءاللہ تہاکوں گھن ویسوں سمندر تے، او ݙکھیسوں، چکر چکر لویسوں، گھمیسوں پھریسوں بھراویں کوں۔ ہݨ کریندوں ویڈیو دا اینڈ۔ اگر ویڈیو ساݙی چنڳی لڳی ہووے چینل کوں سبسکرائب کر گھنو۔ انشاءاللہ تہاکوں ملدوں نیکسٹ ویڈیو اچ، گھمیندوں تہاکوں گریں۔ قاری عباس صاحب ساکوں مل ڳئے، انہاں کوں سلام دعا کریندوں، پچھدوں انہاں نے کم دا حال احوال۔ السلام علیکم قاری صاحب۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ خیر خیریت ہے۔ ݙیسو حال احوال، کیویں چلدا پئے کم؟ الحمدللہ، شکر اللہ پاک دا، دعا ہے تیری، بڑا زبردست کم چلدا پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڄ میرے خیال ہے اتوار ہے، کم تے کر کے ویندے پئے تساں؟ اڄ چھٹی دا ارادہ کیتی کھڑوں۔ اچھا، اڄ کم تے کائنی ویندے پئے؟ ارادہ کائنی۔ کیا وجہ ہے؟ اڄ گودام بند ہوندے۔ اتوار ہے؟ ہاں، اتوار دا ݙینہہ ہے، چھٹی ہے۔ ماشاءاللہ۔ ٻیا سارا خیر خیریت ہے نا، ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ، شکر اللہ پاک دا۔ آپ سݨاؤ، ٹھیک ہو؟ خیر ٹھیک، اللہ شکر ہے۔ اے ساکوں مولوی عباس صاحب مل ڳئے، انہاں نال سلام دعا کیتی ہے سے، ٻہوں اچھا لڳے، ماشاءاللہ مولوی صاحب ہن۔ اور ٹھیک ہے مولوی صاحب، کوئی حکم ساݙے لائق؟ جزاک اللہ، اللہ خوش رکھے، دل خوش تھی ڳیا، آپ مل پیو۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی۔ گھر دے نال آیا تے میرے واسطے آیا ٻیٹھے عبدالرحمان۔ ہن نال سلام دعا کریسوں، ݙیکھوں کیا حال ہے۔ السلام علیکم عبدالرحمان۔ عبدالرحمان بھائی، عبدالرحمان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ طبیعت شبیعت ٹھیک ہے؟ کتھاں گم ہیں؟ چوتھا ݙیہاڑا ہے، چوتھا ݙیہاڑا، اساں تے ڳول ڳول تھک ڳیوں بھرا، کتھاں گم ہیں؟ میں تاں بلوچستان ڳیا۔ عبدالرحمان بھائی ہن، ساکوں سلام دعا تھی ڳئے نال۔ عبدالرحمان بھائی کتھاں ڳیا ہاویں؟ ہک ݙو ݙیہاڑے تے بلکہ چار ݙیہاڑے تھی ڳئے گم ہیں۔ میری ویڈیو توں کائنی آیا ہے۔ ویڈیو دا چار ݙینہہ کتھاں تھن، ݙو ݙیہاڑے تھن۔ بلوچستان مال چھوڑݨ ڳیا سے، جمپو بورے مل ڳئے ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کمندے پیو وا، کمندے پیو۔ اکرم دا کمندا پیا، میں کیڑھو کمندا پیا؟ اکرم کٹھے آ ٻیا، میں کلھا وینا۔ اکرم کٹھے آ، توں کیا ہے؟ کائنا دا، ہک ݙیہاڑے میں کٹھے ڳیا ہاں بس، کل۔ جی ادا، او تاں میں ہک ݙیہاڑے کٹھے ڳیا، توں کدی؟ ہک ݙیہاڑے کٹھے ڳئے، کمندا پیا ولا۔ اچھا۔ ہاں۔ توں ماں ڈھیر کمندا پئیں، ذرا ظاہر کائنی تھیندا۔ کتھاں دا کمندا پیا؟ اکرم بھرا، توں سݨا۔ میں کیا سݨاواں؟ اڄ کم تے کائنی ڳیا میں۔ اڄ چھٹی دا ݙینہہ ہے نا، اتوار ہے۔ اڄ اتوار ہے، چھٹی دا ݙینہہ ہے، تہاکوں میں پہلے وی ݙس چکا، اڄ اتوار ہے، چھٹی دا ݙینہہ ہے، سارے گھر ہوں۔ اڄ رحمان بھرا کتھاں چکر لویندا پئیں ویوریں کوں؟ ویور کوں آ کمنٹ ݙسن کتھاں ونڄوں، کیڑھی جا ݙسن؟ بھرا ساکوں کمنٹ ݙسیسو، جیڑھی جا آکھسو تہاکوں او جا اساں ݙکھا ݙیسوں، کراچی دی کونا کونا سنڄاݨدوں ہے۔